ريحان ستوديو يقدم لكم هذا المادة. Darsiin 16ffaa aayaata 219 irraa kaatee ilaa aayaata 232tti deemtii suuratul Baqara. يسألونك عن الخمر والميسر، قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما، ويسألونك ماذا ينفقون، قل العفو، كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة. يقول الله عز وجل، ربين akka jedhu: يسألونك، si gaafatan، يا محمد، عن الخمر، فرشورا si gaafatan، والميسر، saddeeqorraa si gaafatan، takkaahuu wiririita، takkaahuu qimaara jedhanii. Hujii يا محمد، فيهما، فرشoo saddeeqoo dalaguu keeysatti، إثم كبير، dilii gurguddoo jira، ومنافع للناس، faayidaan biyyaalleen ni jira. يسألونك عن الخمر، فرشورا si gaafatan. والخمر، خمري jechuun، كل ما خامر العقل، waanuma aqli sattare hundaani jedhan jechu. يسألونك عن الخمر، خمري irraa si gaafatan. والخمر، خمري jechuun، كل ما خامر العقل، wanni aqlii sattare hundinuu، وفتر البدن عن العمل jedhaniin، qaama dalagaa kan dhoorke hundi farshoo jechu. Farshoo kanumaan beekan. كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن العمل. Qaamni dalaguu dadhabnaan، aqliin deemnaan farshoo jedhamte. والميسر، saddeeqorraa si gaafatan. كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام jedhan. كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام. Saddeeqoo wiririi takakkaa qimaara jedhan kanarraa si gaafatanii. قل je'i، فيهما إثم كبير، dilii gurguddoo keeysa jira، faayidaan biyyaalleen keeysa jirti jechuudha. يسألونك، si gaafatan، يا محمدوي، عن الخمر، فرشورا si gaafatan. خمري jechuun، كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن العمل يعني، qaamni dalagaa dadhabnaan، atii jaba'aa laaffannaan، atii nashaata qabu mirqaana dhabnaan، atii sossoo'u sossooha dadhabnaan farshoo jedhaniin jechuun akkasuma. Amma jimaadhaan khilaafa laala. Jimaa qaayidaarraa namni isa nyaate ni nashaata, ni jabaata, dalaguudha dandeenya. Farshoo namni isa dhuge rabi gowwaadha ta'a, laafaadha ta'a, aqliidha dhaba, sossoohu dadhaba, achuma gattaa'a, sareen irra dhaabbattee irra fincaana. Sareen irra dhaabbattee irra fincaana. إذن farshoonii fi jimaan بينهما بون بعيد يعني، بينهما بون بعيد يعني، walittuun dhiyaatan. Wanni shay'ii beekaniinis haddiidhaan gargar eeggan. Maali khamrii yoo siin jaan، كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن العمل jettaan. Waan aqlii si dhorkee، waan aqlii si dhorkee qaama nama lallaaffisuuni jedhanii، qaama nama lallaaffisuuni jedhanii. Wanni immoo aqlii sii deebisee nashaata mirqaana sii fidu biddeena faa، nyaataa dhugaatii faa، jimaa faa homaan qabu jechuudha. والميسر، saddeeqoo ammaas wanni takkaahuu maallaqa irra kafalan، takkaahuu maallaqa irra fudhatan tapha jedhaniini haaraam jechuudha. قل فيهما إثم كبير، dilii gurguddoo jira، faayidaa biyyaatii jira. Dilii gurguddoodhaa jira oguu aqliis dhabdu، oguu bilaashin maallaqaas baasu. Faayidaa biyyaatii jira oguu maallaqaas itti argamu. Ammoo وإثمهما، dilii isaan lamaanirra dhufuutu، أكبر، gudda، من نفعهما، faayidaa isaan lamaanirra jechuudha. Awwalli dura farshoon haaraaminaan gaafni isiin dura buute aayaata kana. Diliis ni qabdi, bu'aas ni qabdi jennaan gariin firraa dhugee gariin firraa dhiise. فقال، عمرين akka jee: اللهم بين لنا في الخمر بيانا شافيا. يا رب، فرشو qaceelloo gargar nuu baasii jee. Ogguuti buute maasi: لا تقربوا الصلاة وأنتم سكارى. Isinii machaawe salaatan sagadinaa jennaan. جزء صلاة في الراني ثانية أبقى بودا في الراني أما ثمانين أكجي اللهم بين لنا بيانا شافيا تنمتان يا رب غرغر نوبات. فنزلت آيات مائدة في إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. يسألونك هنا آيات دراتي خلمي لا تقربوا الصلاة وأنتم سكارى خنصدفع آيات مائدة خهارا منا قتيب. أيضا ربي نال حكمة قبل شيء تنا نمر راقوني في دوركو بالتدريج توتا توتا نرانو أقوم دك فرشون نجينا هنجو هندو يجود أقوم دك شرموتن قدنا هنجو هندي هنجا جود وان شرموتن نمجي سندرجنا وان همتون نمجي سبرن دديمنا دلام ملتنا حركاني سنقبتنا أكنا ججئ قنمنا سويا زنا سنقدنا جان. يسألونك ثقافة يا محمد عن الخمر فرشورا ثقافة والميسر صديقورا ثقافة قل فيهما اسم كبير فرشو صديقو دقو تقاهو دلقو خيثتي دلي برقدو ناجرا هوري بلا شباتو عقل نبو ومنافع للناس فيدان نمال نجرتي هوري فا بلا شاركتو واسمهما أكبر من نفيهما دلي ثان رد فيدان ردرني الرحمة الرقدة. ويسألونك ماذا ينفقون همم تك صدقا بافنا همن الراهي صدقا بافن نجاني سقافتني قولي جئي العفو وان سنذات الفاوي إذ أقبنيهن كان المان أقبتني وان مرات الفاوي صدقا هن أمو الرجالة يؤصدن دين جهد المقل تكا قبني الزبرسو يؤصدن دين يمو وان مرات الفاوي بافن. ويسألونك ماذا ينفقون همم تك صدقنا مال الرا صدقا بافنا سنجاني قل العفو وان سنذات الفاوي جئيني كذلك أكما حكم فرشو صدقوتي في صدقات ديتهنتي يبين الله لكم الآيات دليلا قرآن آيات وان بلا إثني غرغر بباسا لعلكم تتفكرون قال الله كيسن دركما قطعوا فيه لعلكم تتفكرون في الدنيا والآخرة دنيا آخرته قال الله تني وان بؤا إثني قبو قبچون كيسن دركما. ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم. أفكنا ويسألونك ثقافة يا محمدوي عن اليتامى حتى هي يسبان قم نرى ثقافة ويسألونك ثقافة عن اليتامى حتى هي يسبان قم نرى ثقافتني هي يسبان قم يكم قون هوري ساجعني قل إصلاح لهم على حدة جج حتى هي يسافقا إيقو في تيتو خير تعالى ولله قشور رجاله. قل يا محمد إصلاح لهم حق جولي أبان قمني حق هي يسبان قمني خطا في الرائي قوتو خير كفيت الله قول رجالا جارتي أبلي سخيتي أبن آلتي إلمان أبلي سخيتي وانسان قبن هنياتو هندويدو يومو أتي مسكينة تاتي أكا خوليت أقو هرو ثاني دريدو نياتني ريبا أقو خانخان كيسو وإن تخالطوهم يخيسني ولله قتنو فإخوانكم في الدين والنسب أبليين دلوتا خنديني وهمان قبو ججو يوني في هوري جولي رحمة إرادة سافوته خيط الرئيس هم إرادة خيسني فوتني ولي داتني ولي انقنتني وجناتن وهمان قبو جا أمو سنماهم سلا حقا يسا خبومي يغني خطاتن كوما بيچيسني خيطن كوما بيچيسني أبو نما دقائي نما دقرسيسيته ولين بيچيسيته ويما وهمان قبو والله يعلم المفسد نما قهي يسا بل ربي نبيغا من المصلحين ما قهي يسا توچران بيغا ولو شاء الله ربي ندوركو خيسن فنه لعنتكم سنچنقا إنماتو حقه يسا بتديسناجي إن الله عزيز حكيم ربي نقيس أقم خيس الجباته أقم ساتيني. Haqa hiyyeessaa haraam godhe. Ha ogummaa isaatiin keeysaniyyoo walii da'attanii wajji nyaattan homaan qabu jedhee jechuudha. Qaariyaa yoo bira ta'an. Qaariyaa. Qaariyaa bira ta'anii nyaachuun haaraami yoo ijoollee qaraayisaniif faa malee. Oguu ijoollee barsiisan ujuraa ijoollee barsiisuu san ta'anii. Haaya. Aboo warra haqa ijoolleedhaa balleessu ka tolchurraa ni beekaa namuutu jala galchaa fiiha. اللهم ببهنا عليك. ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. ولا تنكحوا المشركات دلا مشركان فودنا دلا مشركان فودنا حتى يؤمنن هم ربي أمننيتي يجي دلا أما مشركا فودون هاراني نكاني سنقف ولا أمة مؤمنة قبرتي ربي أمن تفودوت خير تعالى مشركتي فودورا ادو اكاني سنجالا چفتلئ بلني فولتي تي خد مني هوريتي لاجي مشرك اوغاني في جان ورم ربي جنا واگه بري گبرو دوا ور ثاني ربي جنا واگه بري گبرو سن فودنا يا ربي امن تمله ولا تنكحوا سن فودنا جمان اسلاما هم فودنا المشركات دوا كافرا هم فودنا هم ربي أمنتهم فوننا يهودا نصارى بانو بيخا ولا أمة مؤمنة قبرتي ربي أمنت فودو تويا مشركتي كافرتي فودور ادو أكاني سنگم بچفتلئ خود مني هريسي برني فولا فيها ولا تنكحوا المشركين جا إذن أمني إسلاما أمني إيمانا قبو لا خيسن كإسلاما مشركة من كننا حتى يؤمنوا أما مننت مشركة كننا إنما ولا عبد مؤمن قبل رب أمن يخنوت خير تعالى مشرك تقبل قبي قبروا خنور ولو أعجبكم برن فولتا خد مني هريسا ادو أكاني سنگم مجيسلئ نما إيمان توحيدا أمن خنور قبرك توحيدا أبو خنور جعل أولئك يجارتي مشركاتي في جارتي مشركا هني يدعون إلى النار جارتا جارتي ثاني تو نيامن غريب الداي يامن نمتي مشركا جارتي ذات إيمان قبض غرغة سبربا جارتي إيمان قبض غرغة سبربا جارتي والله يدعو إلى الجنة رب كما توبا جنة إسيام توحيدا در عرارما إسيام بإذنه أيام ساتين. أما ترى مشركا فوتون هاران مشرك يوغجان رب مقداتنا واغبرني قبل ترى ورك في فوتون هاران أمن تملي إثم توحيد قبضت عقيدة قبضت تملي سنيمنا قبرتي إيمان قبضو سر غارئي أكان اللي أبريدو أكان اللي أوري آقبات ترى إسلامات المشركة كافرة في كننا هم أمنني سنيمنا قبرت إيمان قبو خنوت مشرك تجعل إذو أكان بريدي أكان هوري قباته أولئك مشرك تتين تكاو مشرك تتين يدعون إلى النار نمو صاحب الديام غير شركي جارتين جارتا آوان سيدا قبسيسو برباد جارتين جارتي وان سا قبسيسو برباد. والله ربي يدعو إلى الجنة غير أسباب جنة غير ثوابا جنة سيام توحيد. والمغفرة قروان التسني أرارمو إسجامة هيا مساتي ويبين آياته أحكام ربي إني أديت غزر بباسنما لعلهم يتذكرون غرفم نما كدغانته ربي نبتك كل دغا أديت ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين إن الله يحب التوابين ويحب المتطهرين. أبكنا. ويسألونك سقافة يا محمد عن المحيض قال هيدي قبر سقافة فتاهو ميمي مصدر ميمي يعني بكت إني تجر سنرى سقافة بك هيدي محلي هيدي سنرى سقافة تكادي گیا الرا سقافة معنى آيات هيدي را سقافة تكاهو محلي بكت إني رايا سنرى سقافة قل جي يا محمد هو هيدي انتم تكاهو محلي هيدي تطهران قبل سني أذن وسخاتي فاعتزلوا النساء لا رافقانا في المهيد جزي هيدي قبض الرافقات جزي لالان هيدي قبض الرافقات ilmoo filleen tol namichaa filleen tol gadaameessaa namittiitii filleen tol jechuudha. Mucaaniif kakkaa gara hin qabne fa'ata kafayyaan qaqqabne fa'ata kakkaa'u haqamne addaatu fa'ata. Inni meeshaan isaa tunuu ni baddi dhukkubaa itti dhufa. Isiillee gadaameessaa fi kanaaf bada jechuudha. Wanni rabbiin azaadha jee egaa dhiisi firra hamtuudha dhukkuba cinqiidha wanni inni jee. قل هو أذن جتشورة هيدين تنمو ركوبة تشاو ميتادا فاعتزلوا النساء لا رافقاتا جزي إسن طهران قبل الرافقاتا ولا تقربوهن إتوهن دياتنا حتى يطهرن أمرك أتي طهرتي يشوى ولا تقربوهن هيدين لين هنابتو إدوك آمنك أنه برن تكنا ولا تقربوهن تندياتنا أمك أمرك أتي طهرتي تندياتنا فإذا تطهرن وقولك أتيت طهرتهم فأتوهن لا خيسن اتقى من أيس أمركم الله من أيس أباحكم الله بك ربين حلال سنقول اتقى وهو القبول قبول اتقى لا الدبر كما بوداتي متيه كيسما هاتاتو لابتها هاتاتو إيسا هاتاتو إذا كان في سمد واحد قبول اتقى همان قبل دمني بودان ما ساراني nama dhalaa duburii gama boodaatti dhaqo galgalaa ganama abaarse rabbiitti bu'a jedha. Walaa taqrabuunna tindiyaatinaa hamma xaharattutti oggaadha xaharatte hootta bakka rabbiin halaal isinii godhe kootta wawal qubulu fuula dura keessumaa dhaabbatattuu haa taatu jedhu. Inna allaha yuhibbu tawwaabiina warra badii balleessaa irraa toobbatu rabbiin ni fedha. ويحب المتطهرين warra wasakha irraa qulqullaa'uu fedhuus ربي النفدا هيدي وسخة الراغب الله فدا والهب هبين صفة لله عز وجل صفة ربي إن لله هبا يليق بجلاله لا تضدنا حتى جلال خينيا فيمي جلال خطاقة قام بوداتين قبول من يهاجابا كان الولد أهولا جان مجان شلالتها جان سمي ربين دي دي مسوديما نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنا شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. أفكنا نساؤكم دلان كيسا حرث لكم أويرو فجائمان كيسنيتي فاتوا حرثكم أويرو فجائمان كيسني خوتا أنا شئتم أكما فيتنتو خوتا كل دران تاتو بودان تاتو دابتا تيسمت تاتو إذا كان في سند واحد قبلي أبوتاتي يجيشوا نساؤكم دلان كيسن حرث لكم أويرو فجائمان كيسنيتي. Bakka ilmaan itti facaafattanii ilmaan itti isinii biqilan. Ooyiruu facaa ilmaan keeysaniiti. Faatuu harsakum, ooyiruu facaa ilmaan keeysanii hootta. Annaashiitum, akkuma beekanittuu hootta. Teessumaa dhaabbataa ciisatti. إذا كان في صمد واحد fuula dura oggu taate jedhe. وقدموا لأنفسكم، dantaa keeysaniif khayrii dursa. بسم الله الرحمن الرحيم جاء. بسم الله الرحمن الرحيم جاء. اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا جاء. اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا جاء. وقدموا dursa. Oggu jaarti dhaquu feetan dursa. Dantaa teeysaniif dalagaa gaarii dursa. بسم الله الرحمن الرحيم جاء dhaqa. يا رب shayxaana nurraa fageessi. Nuti shayxaana irraa nu fageessi ja'a walit dhufa. Yoggaa san ilmoon akkasiin dhalatte shayxaani jallisuu hin dandeessu. واتقوا الله، ربي صداتا هميو خيثت ربي يادتها. واعلموا بيخا أنكم ملاقوه، إذن ربي قنمو بيخا. إذا تنبودا ربي قنمو جرانا بيخا. وبشر المؤمنين، مؤمن توتا قمتشيس يا محمدوي. آية. ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. Akkana namaatiitu jechuu heddummeeyse. Ni kakanne, akkamitti gaafunoo ni kakanne, akkamitti sadaqaa baafna? Ni kakanne, nama walitti hin dadeessinu, akkana jedha. Hoggaati duuba Rabbiin akka jiru: ولا تجعلوا الله، Rabbiin kakatuu kanan godhatina. عرضة jechuun hijaara khayrii irraa dhoorkituu taaten kakatina. عرضة hijaara dhoorkituu taaten godhatina. لأيمانكم jechuun khayrii dalagaa keessanirraa jechuudha. أن تبرون kun أيمان irraa badal jenna. ولا تجعلوا الله، Rabbiin kakatuu kanan godhatina. عرضة hijaara dhoorkituu taaten godhatina. لأيمانكم gaarii dalagaa irraa hijaara dhoorkituu taaten godhatina. أن تبروا toltuu dalaguurra. وتتقوا Rabbi sodaaturra. وتصلحوا بين الناس idduu namaa dadeessuurra. Nuti ni kakanne, nama walitti araarsinu. Nuti ni kakanne, sadaqaan baafnuu jedhan. Nuti ni kakanne, waan akkanaan goon jedhan. Maqaa Rabbii kana hijaara khayriidha nama dhorkuun godhatina. ولا تجعلوا الله، Rabbiin kakatuu kanan godhatina. عرضة hijaara dhorkituu taaten godhatina. Gaarii dalagaa keessaniirraa. أن تبرون badala toltuu dalaguurraa dhorkituu kan taate. Rabbi sodaatuurraa dhorkituu kan taate. Idduu namaa dadeessuurraa dhorkituu kan taaten godhatina. والله سميع عليم، Rabbi waan jedhamu hunda dhagaya. عليم niyyaa hunda beeka. آية. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. يقول الله عز وجل، ربنا كجو: لا يؤاخذكم الله، ربنا سنين قطعته سببا دغنغرا في أيمانكم، من أيمانكم خفوق سنين الله. لغو اليمين، عائشة كجت: قول الرجل لا والله وبلا والله خنجي. وقال إمام محمد النجي: هو غلبة الظن. أما غلبة الظن أقو قراتي تنافين نمون مقلومي إيه والله أقو قراتي فنني قال لا جتا ما وغلبة الظن وقوهان قال لا جتا ونرمن نقول شورو سيو خاختني خاخودي جنين جنين. مالف غلبة الظن كما فسر به إمام محمد. أما عائشة نتجت: قول الرجل لا والله وبلا والله جي. والله من هنن سينو جچو ديما، والله من سينو جي. يو سينو بعد درانو سينو ديما كفارة هنن جانين اسنين قال خارون. لا يؤاخذكم الله، ربين سنين كتاب سنين قابو سببات ومبرا خخوخا سن كيست سنين قابو. ولكن يؤاخذكم سن قابو سن كتاب ملي بما كسبت قلوبكم، وان قلبين كيسن نيت تلبي، وان قلبين الرم مرتر ركحتن وقودي جني سن قابا. وان قلبين كيسن نيت خخت الرم مرتر سنين سن قابا. والله غفور حليم. لغو يمين سنفا ربين ديفا مغدا. حليم. Obsaa gizumaan eeggata qixaaxaa faaya. للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم. أفكنا للذين يؤلون من نسائهم ورين ندو ثاني راخة نجرا. للذين يؤلون من نسائهم dhiiroowwan nadhoo isaanii irraa kakatuuf ni jira. Tarabbusu 4 ashhurin baatii 4 obsanii taa'uudhaa irra jira. Haqa dhiirti dhalaarraa qabdu jechuudha. Lilladhiina yu'luuna min nisaa'ihim dhalaadha dhiirti isaanii dhalaarraa kakatteef ni jira. Tarabbusu 4 ashhurin baatii 4 taa'uun haa obsitu baatii 4. Achi boodaa hoo waa lama imma al-fay'u وإما الطلاق جنة. فإن فاؤوا يودي بأن كما جارتك داموا يودي بأن فالكيه فإن الله غفور خصوص الرب إني فما قناه رحيم طلبت أولا أجل. أما إيلاء رباني فجأن جارتي راخخته باتي أفر رقصا قبا أجل. إيلاء رباني فجأن والزهارات فجأن وارد في الرجال دون النساء. Dhalaan jaarsarraa kakattu kaffaaraan hin qabdu. Dhalaan jaarsarraa zihaara yoo goote kaffaaraan hin qabdu. Waaridun fi rijaali dhiiruma keessa dhufee jira jechuudha. Duuba kunno hadiisni Imaamu Ahmad kan ji'u aliilaa'u xalaaqun kan ji'u daciifaa jedhani. Kunoo fa'in faa'uu jelaan yoo hiikamtetti deebi'uu wayitaatiire. Lilladhiina yu'luuna min nisaa'ihim dhiirowwan dhalaa isaanii irraa kakateef ni jira. Dhalaan isaanii sabbartee baatii 4 eeguudha qabanii. فإن فاءوا غريسيدا yoo deebi'an toltee. فإن الله غفور baatii 4 fi jinqasan dhiifama godhaafi. رحيم tolaatichi oolaa jechuudha. وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. أفكنا. وإن عزموا الطلاق هيكارا يومرة فإن الله سميع جتون جامان قيادا عليم النياس بيخا حريقها. وإن عزموا الطلاق هيكارا يومرة فإن الله سميع ربين قاتول جاما هندن قيادا نيا هندن بيخا. لكن إلهي طلاقا جامو حديثني إلهي طلاقا جامو مو ضعيفا أجج. والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. جج والمطلقات باب طلاقا غافر قلبي ودا. والمطلقات طلاني خمسم والمطلقات إسين تكالمته خمسة يتربصن أكتيس بأنفسهن يجون عدد قاديتي ملت 3 قروء طهرات ديجج هون والمطلقات موئفينه خمسة تكالمت تني خمسة جج يتربصن خبرا نساجج. والمطلقات إسين تكالمته خمسة يتربصن خبر معنى أمريكي أكتيس هيرمرة أكتيس بأنفسهن لبوتي داتين أجج قاديتين ملت طهرات به. إنما الأقراء على طهار يعني إنما الأقراء وأقراء على طهار طهرا. ولا يحل لهن غلا فالان قدموا دلاهي خمسة خنا فالان قدموا أن يكتمنا ما خلق الله في أرحامهن والربين قداميتا في داخيزة أومي إمو في هيدي راخنتاته قيسون قبضوا. ولا يحل لهن غلاهي خمسة خنا فالان قدموا أن يكتمنا قيسون ما خلق الله عن ربين قداميتا خيزة أومي من الولد المرة أو الهيدي را قيسون وما غران قبضوا خيرم بربادا. إن كنا يؤمننا بالله واليوم الآخر. يا ربي آخرا خلقهم سنتان وان قدامي ساخي تجروا روسوهن قبنية قبر مثنولي وبعولتهن جا جارتوتي في لاتيتو أحق حقا بردهن إتي ديفتتي في ذلك إدى خيس جج تقالميوني فيه إذا إدان اندمن رجعت جج ماني تديبئا يو إدان دممو بنكاح جديدين تديبئا قلبي ولا وان بكبرا جرون أكن إثني ولقبا وبعولتهن جارتوت مهيغ تتناتو أحق حقا بردهن جارتي ديفتتي حقا في ذلك إدى خيستي يو تقالمت كم تتاتي إن أرادوا إصلاحا صوتوا وججرانا يفدني لا حالة لراني ججران صوتوا وججرانا يفدن إذا تقالمت خمت إدى خيستي رجعت ماني تديبيا رجعنا ما هو على ماني أركما إما القول وإما الفعل جان تقاوبكم أركو قبر تقاوب ما هو أنسد ديبيا جان يومو إدان دمهو إذا تقالمه خمت بنكاح جديد يعني إلى لا ديبسا جارتين إيجا خمبودا ديبسو إدونا ما بلانه رمنا ديبسو تقالمت تهي خمتاته إدى تفت أتوبتاته بنكاح جديد ولهن لا دامدير الرتين جرا مثل الذي عليهن فكيوان ديرا لا جروتو فكيوان ديرا لا جروتو لا في الليل الرجرا أجد لا في الليل الرجرا أجد ولهن لا دامدير الرجرا فكيوان ديرا لا جروتو لا في دير الرجرا جد بالمعروف أكاتا بكما تهني معروف جد أكبت تبيت أكا شريان تبيت جد أكا تبيت جاتين جارس خدمو وللرجال أمو ديرافي عليهن على درجة كبيرة درجة هدو جد حق إيرت على رقبو إر هدو لكن دلان دير الران قبايا والله عزيز حكيم ربنا قيت جبا وقم ساتين هم يؤكن ترتيب برجج الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. جچو الطلاق هي كان في بودان جارتي تديبو مرتان يقالما دفعة بكتكتاتو أدى تاتو جچو الطلاق هي كان في بودان جارتي تديبو قبو يقالما بكتكتاتو بكتاتو فإمساك لمان بودان ادو إدان هندمن أكاتا غارين قبطو أو تسريهم بإسان تقاو أكاتا غارين هما في والفان جيسو يعني يوغانا لما إيخي والا مجيا أكاتا غارين قبطو رجاتو جئ تقاو أكاتا غارين هما في والفان جيسو أما ونني في غن طلاقني سدي جيسو طلاقني سدي جيسو طلاقني إذا بودان جارتي ديبون هنجر سدي جيسو أكا جانين صحابان إن الله ذكر طلقتين فأين الثالث يعني فقال النبي أو تصريح بإيسان الثالث يعني إن الله ذكر طلقتين فأين الثالث فقال أو تصريح بإيسان الثالث يعني طلاق سدين ما هم دبني والرجوع جرابش واحد دباب طلاق آخر آية ولا يحل لكم إثني فالالهم قدموا أن تأخذوا فرطون آلالهم قدموا مما آتيتموهن. Maharii dhalaa kannitanirraa shay'aa waa takka fudhatuun qabdan. Ogga hiiktan maharii isiitiin deemu qabdi jechuudha. Illaa an yakhaafaa jaarsaa jaartii yoo sodaatan malee allaa yuqiimaa huduudallaahi wasana jaarsaa jaarsummaadhaa eeggatuu dhaba yoo sodaatan malee isiidhaaf baalage takkaa isaaf baalage. Yoggaan san maharii dhiiftee khul'ii ifaa gootu harraa fudhatu jechuudha. ولا يحل لكم إذن يالان قلب يا جماعة ديرا أن تأخذوا فرأتون مما آتيتموهن مهري الأران آخر تنرى واتق فرأتون قبدا مهري سيدا قبا مهري يقيا نكاها مقانا يدو الجنبول لدر يو برقريا أم بكلام قلتا يو الجبول مو إلا أن يخافا جارسا جارتي يو صداتا ملي haqa jaarsaa jaarsummaa wasana jaarsaa jaarsummaa eeggatuu dhaba yoo sodaatan malee. فإن غبتم yoo sodaattan allaa yuqiimaa huduudallaahi wasana rabbiin jaarsaa jaartiidhaa wasane eeggatuu dhaba yoo sodaattan falaa junaaha alayhimaa jaarsaa jaartiin rabbatii ballee isaan hin jiru isiiniif kannitee inniniif waan kannitee fudhatu fiima iftadad bihi waani isiin furte fudhatuuha. Isiin diliin qabdu furuudhaaf inni waan isiin ifiin furte fudhatuudhaaf diliin qabdu. Tilka hundu ahkaamni talaaqaa hun hundinuu huduudullaahi wasana rabbiin jaarsaa jaartiidhaa wasani falaa ta'taduuhaa wasana rabbiin tarkaanfatinaa. Ta'iikamte faa jaartiin godhatina. Tan hin hiikamin faa hiikamte jettanii hin arhina. Nama biraatti haalaan hin taatu faa. يخون ومن يتعدى حدود الله وسن ربنا مثل كانفته وسن جارتا جارتي هاتات وسن برا هاتات عامي الأمة فأولئك هم الظالمون ومن صور بها إثمي. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. فإن طلقها كن تفريع عن الله الطلاق مرتان الرفرودة سمر إدعودة دمي قديها سدين دبن لمما دبته. فإن طلقها سديت يويغيو سكت أرسعو تفريهني سنقا أو تفريهني قديها سديسا هيغيو فلا تيللون متعيغ فالالهم قلمو من بعد ايغ سدي غيبودا حتى تنكي زوجا غيره جالس براهم ما يرمتت. والمراد بالنكاح الجماع لا الأرمس بدليل حديث نبي لا حتى يذوق أسيلتك وتذوق أسيلته ما تمنكا قدوتين جالس براتي يوهيخ حلال انتاس نخا قدته وجبله هيخه إدان سيداد میں أجبو دافور أمامه. والمراد بالنكاح هنا الجماع بدليل حديث النبي خير. فإن طلقها سديني ويختكت أفتيه ألسان جيس فلا تيل له على إنقد أمتوه من بعد إيغا سديتي خيبودا حتى تنكي زوجا غيره نما بلا هم يرمت. فإن طلقها الزوج الثاني يجوزين جارسر أما فاما يوهي فلا جناح عليهما جارس دراتي فيسي ولد ديبون أبدلين هنجرو أي تراجعا ولد ديبون دلين قبضا جارسر أما ساهيخ طلاق الرافد إدى لكاوت جارس دراتي ولد ديبون إن ظنا ظن في القرآن بمنزلة التيقن يعني إن ظنا يهبة أن يقيم حدود الله حق رب جارسا جارتي دعوتني إيقتو يهبة. وتلك هن دبتنا باب طلاق على النكاح رجيا هندن حدود الله وثن ربي وثن يبينها لقوم يعلمون والربيخ في ربنا الديس قال لا تريبيخ أبدا وان سند بينما الديبون أبدا أيضا نمني علمي نما هم تبني. Waa takkan fahamne beeka. Namni guyyu tokko ilmi na dhibeemee bakkattiin sun akkam hin jenne maa fahima. آية جاي. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. ناهي خيوجي أتجارتين ما يفتح غفور ناهي خيوجي انتلا فوتت لكل ما يفتح. أما قصدين انتاس نمشي قصدي تعلينا لعن الله المهلل والمهلل له نمشي حرام قد وفي حرام قد أموكسني أبالي ربي قصدي حلال قد آتين فورون انتاس إلا نكاح رغبا نمام فوق عملي ورر ما قدي كورن نخاع قرانيتما haada tokko kana gad hirkisan ol seenaa jedhaniin isaan lamaanii ogguma naqaniini ol seenan haada sun hirkisan qabanii ulaan raabaniituma haya bahaa jedhanii haada hirkifnaan akkuma nama olii deemtee jedhanii. وإذا طلقتم النساء طلاق خيسن غيرتن تكالما جتنين كنا وإذا طلقتم النساء جارتي غيرتن تكالما فبلغنا أجلهن أي قاربنا أجلهن قنين الدافي داتمتها فامسكوهن في الراقبتنا إما بالقول جتان قبتنا وبالفعل دلقان قبتنا بمعروف الله أكمي يخيس بكماتين قبتنا بتتكتو بلشادان تاتوس وجتي دامود أن تاتوس نمار رجيجا. وإذا طلقتم النساء نبدأ تيسن غيرتن تكالما جتني فبلغنا أجلهن قنين الدافي داتها تأمو رجتني فامسكوهن بمعروف أكاتا دارين قبتنا وجدراتنا وصرهوهن يوحانا ما في والفان جيتا بمعروف أكاتا دارين أكاتا همان فكتهيها وقيدان دموغ رجاتو جا أما في وجنجراتو فكتهيها وقيدان دموغ رجاتو جا أكسم درر على هاي ولا تمسكوهن مودلان قبتنا ضرارا في ميدوداف قبتنا لتعتدوا أكر وسن دبرتني في أبدا في جارتن تو إسيني تنيرون تجاه نما هي وججراته تمنجرا أقسم قدنا على ما جارت قبا قبنيف من خيت جارتن جري أقسم قدنا ولا تمسكوهن إسين قبتنا رجاء يتني ضرارا في ميدو أكر وسن دبرتني ومن يفعل ذلك لا ميدو سنمني دلقه فقد ظلم نفسه لب سامينه. ولا تتخذوا آيات الله قرآن رب قدتنا هزوا كشنان قدتنا اتدالا بعد آيات رب كشنان قدتنا فقد لا يقطع آية. واذكروا نعمة الله عليكم فلرب نسني طل يادتنا إسلامنا هنو جاتي جنسي غيتي سيغنو على. واذكروا نعمة الله ترى ربي يادتنا عليكم مثل الرقة الأولى نومك خيسني يارتي سني وليا. وما أنزل عليكم وان سن الرب سير يادتنا من الكتاب كتاب ونرى ولكمة حديث فارة يعظكم به نما خنا ربي نسنبر ساقر فمعا واتقوا الله ربي صدق واعلموا بخان الله بكل شيء عليم ربي نميوني بيخا بيخا أكدت نما وجه جراتا أكدت أكا وجه جراتا هندني بيخا آيان درا جاتي تقالمه خمسه ادو إدان هندومين ديستاني آيان خنمو جاتي تقالمه خمسه إدان دمي نكاح آرى الخروج ديما. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم. بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. أفكنا وإذا طلقتم النساء دلا خيسنتو خيسنبو هيرتن تكالمتي فبلغن أجلهن أي فانقضى أجلهن قنين الداتي دا روم ججو باتي سديتين فلا تعضلوهن هنددنا أي ينكين أزواجهن جاستي دا هيرمون ددنا أي ينكين ججو نون اللين فاعلها تهو إسين كنسو أي ينكين أزواجهن جاستي دا هيرمو هنددنا فلاو سلما هيرمسي سايجو أي ينكين أزواجهن بأوليائهن أميتنين يوكي وري عربية إسين قبا أي ينكين دلان في الكنتي أكن جنة حديث أقرأ. وإذا طلقتم النساء دلان تكالمت قهيرتن فبلغن أجلهن قنين الداتي رومي فلا تعضلوهن هنددنا أي ينكين أزواجهن جارسوتي سيدا هيرمو هنددنا بين بتزويج أوليائهن آنان هيرمسي سوء الله. لا تزوجوا المرأة المرأة ولا تزوجوا المرأة نفسها دلان كان نويفي في كنتو ودي هذه طيب أحق بنفسها أجو أي برضا نفسها أجا أيما امرأة نكات بغير وليها فنكاؤها باطل فهي زانية أجا أفتكم من نكاه الدور نتبه جابا خرا جبات بدت من بيغتان خرما جبات نجال قصير جيغا أيانكين أزواجهن نجارسوتي فيدا هيرمو هنددنا إذا دلان كيف يمكن تتاتي لا فائدة لقوله فلا تعدلوهن أنكم بؤن قبول فلا تعدلوهن مع قلب يسر صف وبليتي فيدا في قربان متي خيره بليتي تا وقوتي مع قلب يسر كن رجل لا باس به قربان جينة وقوتا ولد ديبو بربادا أبدا هندي بتنجون وقا يجي جرى والبربادا إذا تتبن فنزلت آياني ولا تعدلوهن إذا يا رسول الله أكبر يا ربي من قبل إذا داران كيف كانوا تاتي فلا تعدلوا مالك جاء أينا هيا دوبا أيانكينام كنوهي سنجان نورين كن أيانكينام كن بتزويج أوليائهن مبان جنان مالين أكس غوتا سنجان حديثو النبي إدلها أكسب في الرأيقة دبين شكي نمبو أكا شكي سنجان إذا تراضوا بينهم الدو ثاني توقوا الجالة بالمعروف كاتا غالي كوني كذاري وججران نيوجا ذلك يوعظ به خنات أججما نمن ربي في آخرت أمني ذلك يوعظ به خنان غرفما نمن ربي آخرت أمني ذلكم جارتي جارتا ديبي ثم خنات أذكى لكم سني قل وطهر جيتم قل توقما أذكى لكم سني رفاما قرأ وطهر قل لكم في ولهم نافسا يخي نمتو ولدفا يخي والكجيلا دلتات ذلكم أذكى لكم جارتي جارتما ديبي سوتو وقولين جيرا نجان أذكى لكم سني قل وطهر جيتم والله يعلم ربي وان سني قاري تابيها وانتم لا تعلمون سنين بيتني وان ربي سني بيته نتاتي جاء الله سبحانه وتعالى أعلم. تفسير شيخ خنيا خشيخ موسى سؤالا خن حالا خنانكين داوي قوتو إسايو بربادن يوتيوب خيس سينون فرحان قرسم سرچ قوتني داولور قدچو هني رافتنا ريحان استديو.